سردار بہادر خان وومن یونیورسٹی مالی بحران کا شکار، ملازمین 3 ماہ سے تنخواہوں سے محروم۔ خضدار کیمپس شدید مالی بحران کا شکار، ملازمین 3 ماہ سے تنخواہوں کی عدم ادائیگی کی وجہ سے خواتین ٹیچنگ اسٹاف نان شبینہ کے محتاج۔ خضدار کیمپس 30 سے زائد اسٹاف پر مشتمل ہے، جو کہ کسمپرسی کی زندگی گزارنے پر مجبور۔ یہاں تک کہ کھاتے داروں نے ان کے کھاتے بھی بند کر رکھے ہیں، جن میں ملازمین کا گزر بسر مشکل سے مشکل ہوتا جا رہا ہے۔ اگر یہ معاشی مشکلات جاری رہیں تو اس سے نہ صرف ادارے کی ساکھ متاثر ہوگی، بلکہ علاقے کی خواتین طلباء کی تعلیم پر بھی منفی اثرات مرتب ہوں گے۔ ننے تنخواہ اف، چار پنچ تو نا ءِ، ننا اسٹاف داڑے فریشان ءِ، دا سراک نن سوپرن، جلد ئنا ننے بیماری ارے، گڑا ارے، ننے ننا نک ہم عذاب ءُ، چار پنچ تو نا ءِ تنخواہ ننے افک۔ نن کل ڈیور آک کل سوپر آن ہلیس ڈیور سراک کل فریشان ءُ۔ نن کانہ مجبوری آن کینہ داڑے ایڑے تینا وخت ءِ چلیفن۔ بالائی تینا ادارہ غاتان بھاز گزارش کینہ کہ ننا تنخواہ تے ہل کیر تاکہ نن تینا گزارہ ءِ کینہ۔ صبح 7 بجہ آن 5 اسکا ڈیوٹی کینہ، اوکان پد نن ہچو پین روزگار اس کننگ کپنہ۔ اگر دا حساب اٹ ننا گزارہ مننگ بھی کپک، نن تینا پورا پورا ڈیوٹی تے کننگ اٹی ان۔ اور کہ ارے نن تینا بھلا ادارہ غاتان صوبائی حکومت آن بھاز پرزور اپیل کینہ کہ ننا مسئلہ غاتا زیہا نظر ثانی کیر اور ننا غریب آتا مسئلہ ءِ حل کیر۔ تنخواہ 37,000 روپئی ءِ اور صبح نا 7 بجہ غا بریوہ اور 4:30، 5 بجہ چھٹی کیوہ اور داکان علاوہ پین جاگہ بھی ڈیوٹی کننگ کپرک اور ای سخت سے سخت پریشان۔ کنا چنکو چنکو چناؤ اور دافتا پاڷ نا بندوبست کروئی تمک، راشن نا بندوبست کروئی تمک، چنکو چنکو چناؤ۔ اور ننا ملازم آک سخت پریشان ءُ، بھلا تے تنخواہ ملپک، چنیکا تے خاص کر چنکا طبقہ بھاز ذلیل ءِ، بھاز۔ اور ننا اسٹ ملازم اسے او تینا مسڑ ءِ پائی بہا کیوک، ہنداخہ اونا زیہا قرض چڑھائنگانے جناب، او مجبور ءِ، یعنی کہ اراٹی سخت پریشان ءِ۔ اور وائس چانسلر اور صوبائی حکومت آ گزارش ءِ کہ ننا تنخواہ تے بحال کیر۔ میری اپیل ہے بلوچستان گورنمنٹ سے کہ ہماری تنخواہیں بحال کی جائیں۔ ہمیں 4 مہینے کی تنخواہیں نہیں دی گئی ہیں۔ ایک چھوٹا ملازم کس طرح اپنا گزارا کرتا ہے 4 مہینے میں، ان کو پتہ ہونا چاہیے۔ ہمارے آفیسروں کی تنخواہیں نہیں ہیں، ہمارے مالیوں کی نہیں ہیں۔